بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد اور تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبز۔ جہڑے لوگ ساڑے چینل پر نویں ہیں، انہاں نوں گزارش ہے ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو تے بیل نا بٹن پریس کرو تاکہ ساڑی اچھنے والی ویڈیو تساں بر وقت لبھی سکے۔ ویورز، ہن اساں جس جگہ آں، او ہے چپیڑ۔ اساں جائی رہے اساں ایئرپورٹ، ساڑا کوئی فیملی ممبر اچھنا سی، تاں اساں آخیا کیاں نہ اساں اس خوبصورت جگہ توں اپنی ویڈیو نا آغاز کراں۔ آغاز تاں اللہ تعالیٰ نے ناں نال ہونا، لیکن اس توں بعد اس ویڈیو نا جڑا آغاز سی، او ہے چپیڑ نے مقام پر۔ بہت پیارا سبزہ ہے پہاڑیاں پر، تساں تکی سکنے ہو، بہت خوبصورت دلکش منظر ہے۔ تے اس لے وی ہن جڑا موسم ہے نا، اے بوٹیاں نے پھلنے پھولنے نا اور سوہنا ہونے نا موسم ہے۔ اساں جلے اپنے سفر والے پاسے، تے تساں کی اساں ہن سٹیپ بائی سٹیپ ساری جگہ سدساں کہ اساں کتھے پجے آں تے اساں کیا کیا کھاساں۔ ویورز، لمحہ فکریہ آ، تکو اے سڑک ہے، سڑکے پر اے انہاں نیاں بیشک سائیڈ پر ہن، لیکن اتھے انہاں گائیاں نا ہونا اچھا نہیں، کوئی واقعہ وی رونما ہوئی سکنا۔ تے اس پاسے بالکل سڑکے بدمعاشی نال بیٹھے ہوئے۔ تے اے ہے کہ انہاں لوگاں کی چاہینا، جہڑے جہڑے لوگ اساں کی تکنے، انہاں کی چاہینا آ کہ اپنے انہاں جانوراں نا خاص خیال رکھو اور انہاں کی تساں اپنے گھر ہی رکھو۔ اگر تساں باہر آنے ہو چارے شارے واسطے، تے تساں اپنی کسٹڈی وچ رکھو، آپوں انہاں نے نال ہی رہو تاکہ کوئی ایکسیڈنٹ نہ ہوئی سکے، کیونکہ بعض دفعہ ایمبولینس ہونیاں، بعض دفعہ کوئی وی تیز رفتار گڈیاں ہونیاں نا، جنہاں نی اکدم سرے پر پجی اچھنیاں اور ایکسیڈنٹ ہوئی جانا۔ تے ویورز، آئی گیا دن گلی کول۔ اے دا ساری اتھے ہے چیک پوسٹ۔ اے آلی سارے پولیس والے بیچارے بیٹھے ہوئے سارے۔ اساں پاس کری رہے ہاں اس لے دن گلی برج۔ ڈڈیال نا بہت پیارا اے پل ہے، پلاک پل اور دن گلی پل نے درمیان ڈڈیال واقع پذیر ہے۔ کالی منج چٹی گاں۔ کھانے واسطے اساں بٹ کڑاہی نا انتخاب کیتا روات نے مقام پر۔ ہن اساں جانے پے ہاں بہنے واسطے۔ دیسی مرغے جی؟ جی، دیسی۔ اے کتھوں آنے ہو؟ اے حاجی آباد۔ سہنسے توں؟ کتھوں آنے ہو بابا اس کی؟ جی؟ کتھوں آنے ہو ایلے؟ اے کتھوں آنے ہو؟ او بھائی نوں پتہ کتھوں۔ بھائی نوں پتہ ہے؟ جی، جی۔ شیش کباب، لیگ پیس۔ بکرے نا گوشت اپنی مرضی نال پسند کری سکنے ہو۔ استاد، کتنا گوشت لانے روز؟ کتنے بکرے؟ اسے مکھنی ہنڈی ہے، دوئی ہنڈی ہے، لیکن ہے سارا مٹن۔ ہن اساں پاس کرنے پے آں گیگا مال۔ بہت سوہنا خوبصورت ڈیزائن کیتا ہوا نے۔ تساں آلموسٹ زیادہ تر لوگ اتھوں ہوئی تے گئے ہو۔ اساں داخل ہوئی گئے ہاں ایئرپورٹ نی حدود اچ۔ ارائیول، روانگی اینڈ پارکنگ۔ ویورز، اساں پجی آئے ہاں ایئرپورٹ۔ اتھے سارے عزیز سن۔ بین الاقوامی آمد ہے، اے ملاقات کی جگہ آ۔ اساں جلنے اپنا سپیشل پاس بنوانے واسطے، تاکہ وی آئی پی پروٹوکول دیساں جڑے سارے اپنے عزیز سن۔ ویورز، اے ہے ساڑا پاس، جس نی وجہ توں اساں اندر انٹر ہوساں۔ جس طرح عام لوگ کھلنے نا، اللہ نے فضل و کرم نال اتھا نہ ہون لگے، لیکن اساں بالکل اندر جاساں۔ جہازے کول۔ فلائٹ تھوڑی لیٹ ہوئی وی لندن آلی۔ فلائٹ نمبر ہے BA 2261۔ تے ویسے 10:20 پر لینی سی، لیکن 10 بجے تک 31 منٹ، 11 بجے تک 31 منٹ ہوئی گئے، اجے ڈیلے ہے۔ ایئرپورٹ نے اندر نے منظر۔ تے آسمان اچھنا ہونا۔ اساں ایئرپورٹ اندر آئی گئے ہاں۔ ہن جاساں اساں بالکل جہازے کول۔ کوئی بڈھا بندہ ہوئے تے انہیں کی ماڑے خیال اچ کھڑنی ہے باہر۔ ویٹنگ ایریا۔ فلائٹ لیٹ ہے، اس وجہ تو اتھا اندر کوئی بندہ کونی، ان سٹاف ہے۔ فلائٹ تے تقریباً پجی آئی ہے، ہن او دروازہ کھولسن تے پیسنجر باہر ایسن۔ ریڑھیاں اندر گئیاں اٹھین، جس نے جو بڈھے بندے تے جیہڑے معذور افراد ہن، انہاں کی آنسن۔ دو فلائٹاں لتھیاں، ایک لندن آلی تے دوئی فلائٹ لتھی ہے دبئی آلی۔ سے ٹرالی کنن لگے ہاں تے سامان شمان اساں رکھساں۔ سامان انتظار کرنے پے ہاں۔ اور سارا سوا بیگ آئی گیا۔ اساں نکلی آئے ایئرپورٹ تو باہر۔ صبح نا ناشتہ، چٹے چھولے، آملیٹ، نال پراٹھا۔ اساں پاس کرنے پے آں منگلا نا پل۔ اپنا دیس، اپنا دیس، اپنا دیس آئی گیا۔ کیونکہ اے بارڈر ہے، اے آزاد کشمیر تے پاکستان نا۔ اساں بیسیکلی رستہ جیہڑا یوز کرنے ہونے آں، یوز کرنے ہونے آں دن گلی آلا، لیکن اساں کسی رستے چ کم، تے اساں پھر اس طرح آئے آں۔ اتھوں میرپور نی حدود سٹارٹ ہونی۔ اے لو جی، پہلیاں مشقاں تیار ہوئی گیاں جناب، اے والا پرواز نیاں۔ اتھے اس حکومت ایئرپورٹ نی منظوری دئی اوڑی اور پہلا جہاز وی تیار ہوئی گیا۔ ہن تساں انگلینڈ، امریکہ، باقی ملکاں چ اتھوں جایا کرسو۔ ہن جاساں اساں اپنے گھر۔ اسے نال تساں کول کنساں اجازت۔ اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعاں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔